السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ؟ سعودی نا سنگت آک، قطر نا، مسقط نا سنگت آک، کل ءِ نما اللہ خوش تخے انشاءاللہ۔ کنے تین تو یاد کیرے، ای بھی نمے انشاءاللہ نم تے ارادہ کنے ارے ملنگ نا، انشاءاللہ ملون، اللہ خیر کے۔ ای تینا چنکو قصہ اس بنفیو نمے نا، اسہ وخت اسے ٹی اسہ بھلو کنا سنگت اس اسکہ، مچہ مر اسکہ، ہندن سمجھکہ دے اسے نا پند اسکہ، اونا کنا بھاز دوستی اسکہ۔ تو داکا راہی کنے ہندن ارادہ تما یارہ ہنداڑا کا، او تیما چنک اسٹ بھاز، کچا اسٹ بھاز، اوہن بھلوس بھی الوس۔ وری کسک اوتما گاڈیک بھی الوس، ننا علاقہ ٹی گاڈیک ئسر دہنو الوکہ، پوسکن ہندن او ہیسرہ خل تخارہ، چون تخارہ کہ داکان روڈ اس جوڑ مرو، ہندن پن ہلکرہ، روڈ الوکہ۔ تو ہمے دے آ دا مخلوق آک اوتما ہچ آتا بیش تا پیش پڑچ دریرہ خضدار کے۔ تو ہمے دے آ ای اسہ مش ئنا خناٹ کاروان اس یارہ، ہندا بیش تا تا پڑچ و چٹ و ہرفینو کارہ خضدار کے، است ٹی ہندا تما یارہ دا شام آ ہنور دا یام تیٹ مور۔ سہب ئنا ای وختی راہی مرے، اوفتے تو اوار تموٹ گڑا ہنوٹ۔ چنکو توبیس بھی ہندا شام پارے اسکہ۔ تو خاچسا سما کرسا دا ہمو ٹائما توبیک ہیلنگانے، جن تک ہیلنگانے، روشنائی تس ای سمجھنگاٹ کہ یارہ دا صاف تمانے کہ سہب ئنا روشنائی ءِ، تو تین تو لٹ ئس ہرفیٹ راہی مسٹ ہندا کسر اٹ۔ تو مچہ ٹکر ئس جوانو ہناٹ یار دا اوندھائی تمسا کیک، مہالو پارہ روشنائی اسکہ۔ تو ہندن ہناٹ بھاز اوندھائی دا مسنے ہمے شام پار۔ داسہ اوہی چک خلیوہ، دائیں یارہ نوا ہندافتے خنیوہ، ہندا پاسو سے آ مور خاخر تا لگے یا پین۔ ہندن جوانو ٹکر گپل ئس جوانو پند ئنا ہناٹ۔ یار مون ٹی کنا ہندن پیہن پیہن اسہ گڑاسے۔ ای ہندا سمجھنگاٹ کہ ہندا خل تے چون خلکنو، ہندن خل ئسے، آخر بسٹ خڑک آتا کہ با دا خنپیسہ نہار ئسے، ہندن تکیانے سلیسنے۔ تو ای ہندا لٹ ءِ کہ راہزیا ٹی آتا تو دا راست مس۔ ہنداخہ در کنے تنگ کرے، او وخت آ بس ہمودے کہ یکا اسر اسٹک، اللہ آن سوائے پین کس الوکہ۔ دا لٹ it دائیں ہیں گھورو گھنز کرسا کرسا بجی ہنسا ہنسا آخر خل منٹ ٹی کنا نت لگا۔ تو اسہ دو اٹ ہندا لٹ ءِ تریفیٹہ، ایلو دو اٹ ہرفیٹ خل ئس۔ تو مون ٹی کس دا کہ خل ءِ ای ہندن دہنکہ خلکٹ تو او اوڑے اسکہ تو خسیا تینے ایخہ بھاز مر ہمیڑے خل جاگہ تا لگا۔ گڑا ہندا شیف ملسا، ہندا خلتان خلسا بس ای خل ءِ خسوہ کو ہندن تینے بلکنے کہ ایڑے خسک خل لگپک تہ۔ تو داکا مستی انجا جنگل نہاک تو اوکا مستی اسرہ، لیکن کنے دانا خوف چڑھا، گڑا دا کنے آن کشکنگا، گڑا ای ہرائن کہ ہنوئی اسکہ تو کنے ہموئی ہنوئی اس، واپس تو پدا ہڑسنگ۔ پین کنے خلیس ہچو اسہ نہار ئسے نا داسہ بریک، دا جنگل ئسے یا پین رگو پدی چک خلسا ہنسا ہنسا اوندھائی اسکہ کنے آخر اٹ ہندن ہنسا۔ ہندن سہب ئنا تہ نسخل آتا ٹائم ءِ، او وخت آ ہر کس نسخل آتا نسارہ، داسہ مشنکو غریب آکو نیاڑی ہندا کنا سنگت کہ کاریم آ خراس تینا ملانے ہنانے، لمہ تہ نسخل نسنگ ٹی ءِ، ای ہناٹ سلام ءِ بٹیٹ و نسخل ءِ تورے پائے ابا دیر اس؟ ای پاوہ فلانی اٹ۔ پائے جی باوہ خیر ترے، ہندن خوف چڑھاتہ زریگٹ، پائے آخر نی پار خیر ءِ the time? پاوہ پا ہچ افک ای اداغا بسنٹ داسہ کنے تغ ءِ خاچو۔ پائے ایلم ننا جاگہ اودے خاچک ای آ ہناٹ خاچاٹ۔ گڑا ای تونگان ہناٹ آخر لودے دے تماس ہرے آ، اوفتے وری مش ئسے نا ماس ٹی دے بھی اوفتا جاگہ ءِ ہرے آ ہلیک۔ اینگان سنگت کہ کاریم کریسس بسس، ہلکس ککڑ اس تڑیس ارغ۔ گڑا گپ کریٹ ای تو تاکہ دہن دہن دا حساب اٹ بسنٹ دہنو نہار اس۔ ہندا گڑا باوہ، ہندا نا باوہ خلیسان کہ دا چناتے کننگ نہار اس، دا اسٹ ایلو نا دوستی ٹی اسٹ ایلو نا مر مفسہ۔ تو ہمو وخت آ میل اس خدا کہ خیرات کرے، میل اس تڑے، ارادے کنے توریر، ہمیکا ہیس ہنداڑے وری کنے اراٹی سر کرے۔ ابا ءِ پائے خدا ٹی نے ہر، دافک زیان مریرہ کارہ دادے الیپہ دہنو پائے وا ننے خبر تمتنے دہن بسنے، لیکن